سست اٿي ڪجهه ڪر لٻاڙ. سست اٿي ڪجهه ڪر ايتري نه هڻ لٻاڙ. ڪجهه ٿي حقيقت پسند ائين نه ڪر تون نهار. ڪم ايندئي ڪو نه ٻاڙ لٻاڙ محبت سان مٺو چئي. اٿي ڪجهه ڪر ايتري نه هڻ لٻاڙ. ڪجهه وعدا پار تون حقيقت پسند جي مهاڙ. ڪم ايندئي ڪو نه ڊاڙ محبت سان مٺو چئي. سست اٿي ڪجهه ڪر ايتري نه هڻ لٻاڙ. حقيقت پسندي ڪجهه ڪم به ڪري ڏيکار. ڪم ڪونه ايندي ايتري ڊاڙ محبت سان مٺو چوي. واهه لٻاڙي واهه، ٻڍون ٻيا تنهنجي لٻاڙ. ڏاڍو ڪو ڊيٺ آهين، اڄوڪي ڏينهن تي به لاڙ ٻاڙ. واهه لٻاڙي واهه، ٻڍون ٻيا تنهنجي لٻاڙ. ڏاڍو ڪو ڊيٺ آهين، اڄوڪي ڏينهن تي به ڊاڙ. ٻڍون پيا تنهنجي لٻاڙ، اسين به هت آهيون، هتڙي آهيون. انهن سان ئي حال احوال اورجن مٺو، جهڙو پاڻ تهڙن سان حال اورجن. پوء يقين ٿئي انهن ڪل جڳ تائين ڪاپڙي. حال احوال به اورجن انهن ئي سان، جن جي ڪن تدارڪ ۽ هينئين سان هنڍائين. مرد هجن محل جا جي محل تي ڪم اچن. ائين نه ٿئي جو ٻڍي پوء واء واء پيا ڪن. لوڪ کي ٻڌائيندا سان مٺوء تي احسان ڪيو. احسان ڪري ڇڏجي، وساري ائين چڱا پيا چون. هڪ هٿ ڏجي ٻيو هٿ نه ڏسي ائين پيا ٻڌائين. دل جي ڳالهه دل ۾ ڪي اهڙا زنده دل به سمجهن آهن. مٺوء کي اهڙا ئي ملن جو احسان ڪري ڀلجي وڃن. انهن کي ملندو ٻيڻو ٿي اهو يقين اٿن. جي ائين نه ڪن ته به اڃا نالي جو ڀرم رکن. پوء ائين نه چون ته اسين همدرد هڏ ڏوکي آهيون. همدرد هڏ ڏوکي احسان ڪندڙ پري کان پڌرا. نه ڄاڻن نه سڃاڻن ائين احسان ڪري هليا وڃن. رڳي ٻڍيو ڳالهيون پيا ڪن پاڻ پتوڙين. جيڪي ڪمزور هيڻا ضعيف ۽ ڏٻرا آهن. ڪري سگهارو انهن کي پيا دنيا ۾ روشن نالو ڪن. اهڙن ئي انسانن پاڻ پڌرو ڪيو لوڪن ۾. مٺو اهڙي ئي سرخرو آهن جي هن هن جهان ۾. رهندو نالو اهڙن جو جيء جوکو ڏين جيء کي. شرف ٽنهي کي حاصل ٿيو جي هر ڪنهن جي مهل ڪن. پوء ڀلي اهي سخي سڏائين پيا منجهه لوڪن. جيڪي ڏاڙهين ڏاڙهين اٺارين پورهيت غريب کي. ڏيئي ٽڪر ڀور هٿ ۾ پيا احسان جتائين. هر وقت هر ڀيري ست سرون ٻڌايو ڇڏين. جيڪي اندر پيا ساڙين مٺو تن ڪهڙو بدلو ملندو احسان جو. محبت ۽ پيار سان ٻه چار ٻول چون. رهندي ياد انهن جي ڳالهه ٻين کي ٻڌائين. پيو ٻڌائبو هر ڪنهن ته ههڙن مٺوء تي احسان ڪيو. قدر ۽ شرف ملي تن جيئري هن جهان ۾. جيئري هن جهان ۾ جيڪي محبت سان ملن، پنهنجي هٿ سان ڏين ۽ مهل تي ڪم اچن، ٿورا تن جا لاهجن جيئري هن جهان ۾. جي ٿورا لاهڻ جي سگهه ناهي ته پڻ ڳائجن. هر ڪنهن کي ٻڌائجن ته هنن مٺوء جو مان رکيو. رات ته بيشڪ آرام لاء آهي. رات ته بيشڪ آرام جي لاء ئي آهي. اٿڻ ويهڻ سوير ڪري ٿي نراسائي ننڊ. سوير اٿڻ سوير سمهڻ صحتمنديء جي نشاني آهي. تندرستي نعمت هزار ڪري ٿي ويڳاڻو ننڊ. پورهيو، ورزش ۽ تفريح ڪرڻ به عين عبادت آهي، سڀ ٿا چون نڀاڳي ننڊ. ستا اٿي جاڳ، جاڳائي نصيب نعمت رحمت کي، پيار محبت سان ٻاڏائي ڌڻيء کي ڇڏ اجائي ننڊ. ڪرم ڪريم آسون اميدون سڀ پڄائي، ڪم ٿين سڀ مٺوء جا ڇڏ مٺڙي ننڊ.